استا یا بلکے، بلکا نماسگے، او بلک نماسگے کار اشا کہ ہر وقتا مرگے گے، بلے مرگی کسا نہ داتاں، تنا بادشاہ کرا برتاں۔ مطلب اشی مرگ گرگے مول و مراد بادشاہ کرا مرگانی دئیگا یا بہا کنگا۔ گڑا اشی مدام انچو مرگے برانکو بادشاہ کرا، بادشاہ دینکو، بلے قیمتی نہ بستاں کہ چنچکا مطلب تو بادشاہ زیری، بادشاہ ہرچی دا زرتی۔ وزیر طبیعت نہ وش بی کہ ای بادشاہ سک نزدیکیں و ای وڑی نہ وڑیا منا چہ بادشاہ دلا اشی را برگی۔ وزیر شو سر بست۔ اے روچ شوقی مرگے گتگے برابریں گوننتے۔ رائے نیما گوشی کہ منا اے مرگا بدے۔ گوشی مرگا ترا نہ دیاں، مرگ بادشاہ گیں۔ گوشی مرگا منا بدے مرد، گوشی مرگا ترا نہ دیاں۔ گوشی امیچو قیمت تو گوں وتی زبانا کنے، من دئیگا تیاراں۔ 10 سر ترا دیاں آئیے۔ مرگا منا دشی نہ، مرگا من بادشاہ دیاں۔ وزیر منصوبہ اشا کہ من اے مرگا اگا منا کرا بہا بکن، من زیرانے رواں بادشاہ دیانے۔ بادشاہ گوشن کہ اے مرد جو بجو بادشاہ ایوکا تئی کرا نہ، ہر کسی کرا مرگ بہا کن، لالچ کوریں مردم انگو آنگو بادشاہ دلا چے نفرت پیدا کنن۔ بلے وزیر ناکام بو، مرگ شو بادشاہ را دا۔ گڑا بادشاہ گو کہ ترا اشی قیمت چیکا بدیاں؟ چی بادشاہ صاحب تو من ہرچی دے من زیراں۔ من گون تو تگے حساب کتابی نی۔ گڑا بادشاہ اشی را چیزے مت زر و مرد دا۔ گوشتی بادشاہ بلے تو وتی وزیرا سرپد کن، تی وزیر ہر رو منا سربند کن کہ مرگا منا بدے۔ ای و کارے نئے، مرگ من ہر وقتا کہ گراں منا تو چہ وتی دلا دوست بے، پتو گراں، پتو کاراں۔ وتی وزیرا گو کہ چد و دیم منی راہ مبند۔ چو شر ما وزیرا گوشم۔ وزیرت بادشاہ کستیں، وزیرا را گو کہ وزیر تو ای مرد راہ ڈک مکن، تو ای مرد روے مرگ، ای مرد منی واسطہ گرگائیں، ترا چہ کاریں ای مردا؟ بادشاہ کہ مطلب چوشینا وزیرا را کمو تنبیہ کو بادشاہ کہ چدو دیمی کارا مکن۔ وزیر طبیعت نی بلے سک خرابیں، مردار من راہ رونگو۔ مردار من وڑ و پیمی کناں۔ گڑا نی وزیر منصوبہ کو کہ آخر مردم بکاں چی، شی بس جان بشٹی شی اچے۔ گڑا وزیرا وجہ منصوبہ سازت و شو بادشاہ کرا، شی بادشاہ ملک پریستان ء یک جنکے یا جنک مکان آپی مار۔ ای جنک منی نزاں پہ تو برابریں و تئی شاہی کلاتاں زیب داں، بادشاہی جنکے شوقیں برابریں، تو اشیا بگر۔ شی موگرانیں۔ چطور؟ اشی بیا کہ ای جنک گوما یک مسئلہ یا۔ اشی کرا ہر مردم کہ مطلب تی گواجارا کہ با سانگا با گنا ای یک گٹی جنتے، یک شرطی مطلب اودا ایر کن۔ آ شرط روچ مرچی کسا پورا کت نہ کتا۔ و آئی شرط اگاں پورا کنگ مہ بی گڑا آ ہمشی گردن ء جاں، ہمے کہ ہمے ترا ہمشی کہ گواجار برتا ایشی ء را کشی۔ تو وتی گواجارا پہ ہمشی ء بر۔ کشی ہے۔ تو وت گوشگا ہے کہ انچو مردماں تی گواجار برتا، من بادشاہ چون مطلب شت کناں و دگہ چینی سرا ایر بکن، گوشتے بادشاہ من ترا توجیلے دیاں۔ تو وا مرو۔ تو کہ استیں ای مرد پرما۔ ای مرد راہ دے ہمودا۔ ای مرد سکیں پہتائیں مردے، مرد وڑے نہ وڑیا ای جنکا پتو کاری۔ گوشی کہ تو وت گوشگا انچو مردم کشگ بوتا، اشی توکا چوشیں نے، بس کشگ بی منے آس و ناسیں۔ نزدیکیں مردم ایں۔ ہمے شکاری ء، اے بزاں شکاری رندا پد بادشاہ چلوپک کار جوڑ بی، بادشاہ نی مطلب دست چیرائیں، بادشاہ کاردار ایں۔ نی تو اشیا چین کن۔ راہ دے، گڑا گوشے ما اشیا راہ نہ دیاں۔ گوشتے بادشاہ صاحب تو چے راہ دے وڑے بکن، واجہ بادشاہ تو یہ روتے پتو۔ گڑا شامی منصوبہ سازی کو مردارا لوٹائیں، مطلب وزیر لوٹائیں، تو مرد جندا جست کن، بارے رو نہ رو۔ گڑا مرد جند جست کنگ بی، بادشاہ بان تو کہ گوشگائے، تو بلے شات نہ بے، رواں۔ مردا زان بی روگ، انچائیں روگے نہیں، منی جند میری۔ بلے نی بادشاہ حکم، بادشاہ سک دوست تے، من رواں۔ شو وتی بلک کرا، بلک کرا وتی قصہ بیان کو کہ بیا، بیا، چو، چو، ہما شہر پریستان یک جنکی استیں، بادشاہ منا چو، چو راہ دیگائیں شی رندا۔ بلکا گو تو مرو۔ منی چم و دوم نماسگ یکیں۔ تو منی یکیں نماسگے۔ تو بروئے، اودا گار و بیگواہ ببے، و ای کہ ما جنک باریں چے مطلب شرط و شرائط ایر کن کہ انچو مردماں نرستا، ترا چون رسی؟ گوشی کہ من بادشاہ را زبان داتا، من رواں۔ مرد واجہ رگ ءَ۔ ایندگہ روچ بی مرد شو شو ٹکرے پندا ہمودا اولی منزلے کو کماشے ءَ ڈیکوا، ہما میتگ ءَ کماشا گڑا دراہ و دراہباتی بیت۔ کماشا جست کتاں، وتی احوالی داتاں کہ ما چو چو اتکگاں و اے وڑا کہ مطلب چو شہر پریستان ءَ اے جاگہ روگاں۔ گوشی تو گنوکے، شہر پریستان ہمے دی؟ آ واجہ 6 ماہ پادانا تو روگا، 6 ماہ راہیں پادانا چون روگ بی؟ تو بے رکاں، تو برو بادشاہ کرا پہ وتا شریں اپسے پگر و لہتیں توشہ و زر و کار کہ اے بلائیں پندے، پند انچو برگ نبی۔ اے کارا مکن، تا تو گوشگا ترا بلکے آ چیزے سالے قد کساس راشن بلک واسطہ پگر برابر کن چیزا نی برو۔ مرد عقلا کار کو، مرد واتر کو ات بادشاہ کرا شی، بادشاہ من ورواں۔ بلے منا اے سجیں چیز لوٹاں، اپس لوٹی، سلاہ لوٹی، بلائیں جنگلے، منا رسترے تل مکا موا۔ اے سجیں سسٹم منی برابر کن۔ بادشاہ واجہ شی سسٹم مسٹم داتاں درو، مطلب ابھی سلاہ دات، سہر و لب و ملام کار دا، راشن دا بلک واسطہ، شو بلکار سالی راشن دا درات پدا۔ اپسا جماز بو شو، شو ہما شہر پریستان ہمودا سر بو۔ سر بو، ہمے جنک کہ نام ءَ، اشی نام ءَ دکتر زیر زمین۔ دکتر زیر زمین اشی ءَ را اے واسطہ گوشتگ ات کہ اشانی ہمے جاگہ ءَ، اے جاگہ یک کنڈی تہا، ہمے محل کسیں یک کنڈی تہا بوتا۔ نی چونکہ محل زیر زمین بیتا، نی ہمے واسطہ اے بادشاہ کہ جنک کے نام دکتر زیر زمین ایر کنگ بوتا۔ شو بلکی کرا ہمودا، مطلب ہمے بادشاہ ہمے ملکا کہ سر بو، ہمے شہر پریستان ءَ بلکی مہمان بو، بلکا ککڑے کشت، مہمانی کو کار کو۔ گڑا بلکارا ہمدا لہتیں سہر و کار چیزے دات کہ بلکی تی چوشیں نہ، بلک گل بی برابریں۔ بلکار نی چو اونپ سرا حالگے گوشی چو چو دکتر زیر زمین نامیں جنکی استیں چے وڑیں؟ گوشتے منی چو دکتر زیر زمین ءَ ادا پما ہچ، مطلب اے مئے شہرا ہچ نوجوان نشتا۔ کس نزان کہ ایشی ءِ ہمے گٹ و ہمے شرط چی ایں۔ ہر نوجوانے وتی گواجار کہ برتا و سر کتا اودا، او ہمے شرط سرا اے کشگ بوتا، گوشی من وتی گواجارا براں۔ گوشی منی چو مرو، بیرو کن، واتر کن، برو۔ کس نزان ایشی گواجار چی ایں۔ تو بروئے، تو نوجوانیں مردمی ئے، تمرد ئے، برابر ئے، چو جانا پریں و برابریں نوجوانی ئے، تو مپتا ضائع بئے، مپتا کہ استیں کشگ و گار کنگ بئے۔ تو وتی جانا وتی سرا بار مکن۔ بچکا گپ نزو، بچک شو۔ ہمودا بادشاہ محلا سر بو۔ گاٹ و کاران سپاہیان حکمی کو کہ ما پلان پلان ملکا چے پیداکاں و ما بادشاہ گوما ہاس پہ گند و گداری آتکگاں، برو بادشاہ حال بدیتاں۔ سپاہی شتاں، سپاہیاں گو چو چو مردمی اتکا، بادشاہ مردار توار کو۔ مرد لوٹانے بی بادشاہ دیوانا گپ و رپیں کار نشتے، بادشاہ ما اتکگاں ادا پہ تئی جنک سانگا، تئی گواجار آرتا۔ گوشتی، ہے واللہ، گواجار و ہر کس آرت کن۔ بلے چو ترا معلوم ایں کہ منی جنک کے یک شرطے و یک استیں، ہما شرطا پورا کنے، نی منی جنک گوں تو سانگ دیگ بی، چو سانگ دیگ نبی۔ ترا شرط پورا کنگی۔ گوشی کہ ہاو، اے چیز منا، من سرپداں، منا معلوم ایں۔ کہ شریں وجہ برگ بو جنک کرا۔ جنک کرا اودا برتے۔ گڑا جنکارا گوشی کہ پہ تو گواجار اشی آرتا۔ گوشی کہ منی گواجار اشیں کہ ترا باندا صبح شیرا گوں کسیں دچار کپگی، شیری گوں من مڑگی ایں، داں کہ اسرا تو پشکپتے زندگ بوتے، من گوں تو سانگ کناں۔ بلے نی ترا من شرط گوشتے، نی واتری نی، اے شپا تو مئے مہمان ہمدا بی۔ شپا واجہ ہمے مردار ہمدا دارگ بی۔ او ایندگی صبح بی۔ مرد برتے واجہ بلاہیں چو میدان وزیر، گزیر، مردم، کار، درو مہلوک نشتہ ندارے آئیں کہ اے شیر و اے مردا یکیں مطلب شہماتا گوں، یکیں سر بندگا گوں تلکاں وا ختم کن۔ اے مرد بی چو تونگریں برابریں مردے۔ دچار کپتاں واجہ مرد گوں شیرا بے سلاہ و بے کار۔ راہ اے راہ شیر، راہ اے راہ شیر۔ اے کہ است شیرا رے گہت گہت شیر پٹانا و در کپ شیر چکا نیشت۔ شیرا ترامپولی ہوا انگو، ترامپولی ہوا انگو۔ مڑے مڑے بچکا واجہ شیرا را توسین تو شیرا را دور دا شیر گردن پروشت۔ گردن پروشت شیر کشتی نی۔ شو بادشاہ کرا بادشاہ شیر منجا۔ تئی جنک شرط پورا کتا نی تو وتی شرطا پورا کن۔ ملا و کار بی، قاضی بی، بچک نکاح دیگ بی مرد گوما برابر بی۔ چیزی مدت ہمدا نشت۔ گڑا نی بادشاہ گوشی، من چہ تو اجازت لوٹاں، نی من روگ لوٹاں تی ملکا۔ تئی جنکا ہم برگ لوٹاں۔ گوشتی جنین ایں، تو برتی کنے؟ جنین ءَ را جستی کو کہ من ترا نی برگ لوٹاں۔ گوشتی بریں، تو منی مرد ئے، ہر جاہے کہ منی مرد لوگ ایں، منی لوگ ایں۔ اے وجہ رگ گتاں و بادشاہ کہ استیں 40 اشتر، 100 کار، نوکر، چاکر، غلام، اشانا پہ تپئی دا و ہمراہ انت۔ سفر کناں، سفر کن شو، تچکا وتی بلک لوگ۔ بلے راہ ءَ جنکا را گوشتی کہ بیا چوشیں چوشیں، من شرطی سرا راہ دیگ بوتگاں، منا اے ترا کہ استیں بادشاہ ءِ واسطہ راہ دیگ بوتا، بلے نی گوں تو من سانگ کتا، نی تو منی جن ئے۔ بلے چو کہ بادشاہ وزیر منی سرا نہ وشیں، وزیر ءَ یک و دو پندل پیسرا سازتا، اے ہوں پندل وزیرے بیتا۔ نی کہ استیں وزیر پندل ہچ وڑا مارا سوبمند کنگی نہ انت۔ جنکوں سرجمی ءَ معلومداری داتے کہ اے وڑیں معاملات۔ گڑا واجہ اے شتاں ہمودا بلک کرا و بلک سور کار و نوکر و چاکر برابراں بی۔ بادشاہ والا گے کہ مرد اتکا، بادشاہ شو مرد کرا و گوں وتی وزیر و گزیراں سلام و دروت بیتا، کار بیتا۔ وزیرا گڑا درائینت، گوشتے، مرد، تو وتی شرط پورا کتا، نی تئی جن نئیں۔ شاباش بادشاہ حوالہ کن۔ یعنی بادشاہ تو واسطہ شتا ارتا بادشاہ گے۔ مرد گوشتے، وزیر، نی مرد اے زال منی جنیں۔ آ ٹیما شما من شرطی سرا راہ داتا، بلے نی من وتی جنا دات نہ کناں بادشاہ را۔ گڑا جنکا گپ گے گوشتے، من و نزاناں اے چونیں لجوزیں بادشاہے کہ ایشی چم پہ دگرانی جنینا سکاں۔ اے وڑیں اڑے بادشاہ ٹکرے بادشاہ را ہمدا زبرتے اینگو آنگو ابر و مبر۔ بادشاہ ہوں چو کمو چو اجالت بی و بادشاہ پاد ات، جنک سرا دست مرزے۔ گوشتی، تو منی نشارے۔ اے منی، نی ما ایشی ءَ وتی چک ءِ رتبہ ءَ دئیگ ءَ، تو منی نشارے۔ گڑا واجہ ہمے مرد گوں وتی بلک و ہمے جنا کش و کشالی ہمے شہر ءَ نشت و آباد بوت۔